سلام تعنا بالله إذا خبركم تخطات التلفزيون دبتانة تجراي على توزينا نهم حزب تجراي نمسنات زمتسو حيلتات نمدمساس بناي زي اللي منفس كنك على سيقبا إلن قدات أتاو عمساتهم وررت زخنا دك أنستيوم وتهدرات بعد أول كملاخ إساس أفورك تدفيرن نز تفلاليو تأجمات تقال عادك أنستيوم كاب زبط حن سنلو بناوي سنبرات دحينا نخلقوت وجناتنا نمدحان نابك على سيتات أمبيرن جوب أني في السما كم زلواون تزاربا الوام زرزرهم ساعات نسأني حزنا برو مسارحتنا هايلايت هادلة كاب كتماشرن داس اللاسة كم سعب كأربلنايو بكيمن سلن زعاورو الكملاخي سياسة فوركي مس فاشست أبي أحمد حيلتن كحتم حران كالو تلفنتا وحيلتاتن كوينو أبي لالي تقراي ورار دحر مكيالو مناسي دكانستيو أديتاتن سبس أقعد مبوتاتن تقاربو مخانم تفتفوهم نبرت حزب تقراي زريفهم أقاتلهم أديتاتن حساناتنون دفيرومن أبسا بسمن حانتي قوال 4 عامت تقراوي تدون بسنكي دبداو كبيد برات شعبية تنسى كيدو دمن تفسا وتهدرات شعبية بوجل لخوينم كمز دفروا لبخاب السبرك آلات قليسا تنسي نيرني لحافة تنسي شعي خيدني خاركو دمنا هلهم حمشتوهم جرر لو مزيوم بشرط غيرهم عفنا بيلهم عاسيرهم ندحريتي كروكوليتي إذا أسرني فجعجعنا ولكو تطايمو لحاولنا يتفيه زحو أي حجي حموم تخيني عندنا دم تمرمني كل نجار إشي ترحني ما حتصني حجبرت على شيء كبير مسارة إنها سدمه تعمصه هذا ترى السنة ده تكال السنة ده لنا أنت حرق وبتسكنا وزدك على سنة الواقع نزلوا أبعد نبريد أبصر حد سنحت قال 16 عامت سجنون والتهدرات شعبية فرحة نب قطر أنت تخيل انسساو بحري بالسلاوسو والتهدرات شعبية مس محازا كم زتدفرع التزارب 3 عطقات شعبية رخيومنا 3 عطقات شعبية مسرخونا تطوب بلمنا نابع أخم قليل مناس بزي خنكيد نهد ملنا قليل نايم دحريو نزوم كل تودات تقاليو كابزي لهم سانا زنورو نابع كن إلا ما الشيخ إلا خنكيد خنلقات خوي ناس تنوالدون مسانا يعني خيدا إلما تادخا ملكة تكاسلنها تنقليلو تحاد عطق نعط حزوهم كمزي من قد ميدا إنيرو نعم حزوهم لغيو خيدو برات حزوانا الجاكاتي مالتي نعنا الصوم أطريفهم بزح طيامنا أبخي من الشاديو أحاوكو فلي حايلو ديو سوايك خم ديو بزح نقر يجعنا أخا صافي عمنا قال بأقرون ولا وقع عمنا أبينا يوم مجمرة تحريو نعم زك على ساعة أمينا رنان قوتيتهم صافي عم دليتهم غيرمنا مالتي تطلعت ولا قاتي مني خن قن كاب بناي طلع خاط انيسكا تدفيركا هوسبيتال مدقاس نتغراي كتلوصي خاط وقع خاط اليسكا هوسبيتال مدقاس محشان يزل انا كمت حجز الله مالتي جن بقى ولا تطقعت بوش تخا خوينو تحجز لنا برهان رينا يازلنا بناي تغراي عاوت جن انا دستا تسمعني مالتي ولا تدفيركا اب طعميسكا بزح نغير بصحيكا ابز درجه زي تغراي موصحون حدا قصنا أنا خحساي يزل حزب تقراي نمشبارن نمسكوانن سراويت شعبية سيفيل حزبي نابزلو خبابي يتكسو بزنبرة أسوار توقعا أبقزا دكيسا زنبرة كالأيتي سجنون نمئمانو زسقم قفعتاتن قداي مدفارن كم زبصحا تزارب توقعين دهالخو بتقيت مالتي اقراي عزي منكسي خابي إن اقراي مالتي كلتو اقراي توقعي اللخو قال أي أساس النيرو ديك يسند له بجامع أجيرا نيرة زنبارم جكانة مالتي بقالات نعرف زرزير كزي ودا جكاني حقت أم كتم بابا متقعت زلت حلي انتنات هذا خلت زخونو كانيرم من أسات مر تعمي معركتت نيرم حلو في حلي فس بكران سخادون سوات نيرم بامبولا أجرام استجد أمرلهم زر أخوه استاتي قد إني مس قد إني دم فسيسات أصلي نسدمين ده حلوه جن بقى بتعمي أسنواري نجار مزجبر نيرم اسكعوني زسحت معرسو مبل حمشي سبك متسخلو يذكرني سراوت شعبية زسعب الله بسلا كبير من بارد تجلس إذا سجن قسلا مليوكي حاوي نبق ألسي أمريحا نبعات محازتان نمحباس والسنا أبق ألسي كم زلعا
እትገልጽ ናብ ዓይደር ከይደ ኣብ ዓይደር ብፍሉይ ክትትል ስለ ተገበረለይ ድሒነ ኣብ ዓይደር ዝርኢ ነበርኩ ኩነታት በቲኦም ኣረመኔታት ናይ ሻዕብያ ወታደር ዝተደፈራ ጓላት ማለት እዩ ነይረን በቃ እንኳን ሰብ ኳስ ክትዛረበን ኢልካ ዘየዛረበኻ በቃ ስነ ኣምሮ እንተጎዲእን ሰብ ምርኣይ በቃ ሰብ ክሪኣ ከሎ ብጣዕሚ ዝርበሻ ሰባት ንዓርሰይ በቃ ሰብ ክሪኣ ከለኹት መጀመርያ በቃ ኩሉ ሰብ ሓደ መስሉ ዝስማዓኒ ነይሩ ቀምና ዳ ኣወዳት እና ሲጋራ ዝሓዘ ሰብ ክሪኣ ከለኹ በቃ ልክ ንሳቶም መስሎም ዝረኣየኒ ነይሮም ዋላስ ጥዑይ ሰብ ኣብኡ ዝንከባኸበኒ ንዓብቲ ሆስፒታል ዝንከባኸበኒ ገለ ክሪኣ ከለኹ በቃ ወዲ ዋላ ወዲ ብምዃኑ ጥራይ ይጸልኦ ነይረ ማለት እዩ ሓኻይ ብጣዕሚ እንትን ድሓን ገና ያኻይ ድሓን ክንገለ ይብሉ ነይሮም ግን ድሓን ስለ ዝኾንኩ ምንቅስቓስ ስለ ዝኽእል እንተን ምንቅስቓስ ዘይኽእል ኣጓላት እንተን ርእሰን ድኒነን ሞራለን ትሰረን ዘለዋ ጓላት በቃ ዝነበረን ናይ ቅድሚ ሕጂ በቃ ሓብኦን ፍሽክታን ክምልሰለን ስለ ዝደለኹ ናብ ሕነፈዳይ ዝበሃል ማሰልጠኛ ኣብ ሓውዜን ከባቢ ዝነበረ ኣቴ ካልኣይ ዙሪና ነርና አጋጣሚ ሰልጢነ ስልጠናይ ብግቡእ ወፂት ተመሪቐ ኣብ ተፈላለየ ውግኣት ኣቴ በቃ ተሳቲፈ ማለት እዩ ህዝቢ ትግራይ ህልውኑ ንምርግጋጽ ነቶም ወረርቲ ሓይልታት ምድምሳስ ግድን ስለ ዝኾነ ቃልስና ክነዛይድ ግባእ ኢለን እተን ግዳያት ሓልዋትናን ድሕንነትናን ኣብ ቅልጽና ትግራይ ትስዕር ወኪል ድምፂ ወያነ ትግራይ ሃይላይ ታደለ ካብ ከተማ ሽረ እንዳስላሰ ፕሮግራም ምግቢ ዓለምን ኣብ ትግራይ ሰብኣዊ ሓገዝ ንምጉዕዓዝ ብዘይ ገደብ ምንቅስቓስ ክገብር ዘኽእል ጥጹሕ ኩነታት ንክመዓራረየሉ ጸዊዕሎም ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ 2.1 ሚልዮን ወገናት ህይወቶም ንምድሓን ሰብኣዊ ሓገዝ ከም ዘድልዮምን ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ሕጽረት ምግቢ ወሕዲ ቀረብ ሰብኣዊ ሓገዝን ድሩት ሜላታት መራኸብን ኣብ ስራሕቲ ሰብኣዊ ሓገዝ ዓብይ ብድሆታት ከም ዝፈጠረን ወሃብ ቃል ፕሮግራም ምግቢ ዓለም ታምሰን ፍሪል ከም ዝተዛረቡ ድምፂ ኣሜሪካ ጸብጺቡሎም ብተወሳኺ ኣብዚ ሕዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ሓምለ ጀሚሩ ኣብ ትግራይ ልዕሊ 400,000 ወገናት بحسم تميت كم زساقيو زغلصو تامسن فريل تكالوم ናብ ትግራይ ሰብኣዊ ሓገዝን ምጉዕዓዝ ዘይተገደበም ህጹጽን ናጻን ምንቅስቓስ ዝግበረሉ ምቹ ኩነታት ንኽመዓራረየሉ ጻውዒት ኣቕሪቦም ኣለዎም ከም እውን ፋሽስቲ አቢ አሕመድ ኣብ ትግራይ ዘቋረጾ ግልጋሎት ኤሌክትሪክን ኮሙኒኬሽንን ንኽጅምር እውን እቶም ወሃብ ቃል ጸዊዖም ኣለዎም ፋሽስቲ አቢ ምስ መላፍንቱ ሓይልታት ወረርቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብዝወልዖ ኩናት እቲ ህዝቢ نزخفأ واحد مقبل كم زتقلعه اتم وهاب قال مسحبرو ابزي لعلي شمونت اوارح زقصره كوينات ازوم حزبي حرشاوي فرياتهم كحفسو يكعلون سلازي مقب زبحال يبلومن اتي زنبروم اخلي توديو يو بزحات تمزابيلوم يوم حزي اب صنكور كونتات يركبوم اتو كونتات ازيو زسكفيو كبلو بزعبه اب تግራይ ዘሎ ሰብኣዊ ቅልውላው ገሊጾም እዮም أبزوانا ويتسقني نقول هذين كمت أن علي دس النبتامي صحيح بريقنا خلينا خلينا حنتي أنكو هيوتهم نسخ خفلون برخا خيدم ما زم دكنا جانو تاريخ صريحهم كم الله سخلو كمت أن علي تحبسنا فرسنايت مالي نيرو توديلا عاوتي ليو عبد تقراينا كل التسلسة جزء سعرنا يوم غطان كسعره منا كل جزء خات تقراينا ناتخل عيخنا ناي قطر العجلات ناي توصل عنا في النورة طلعي إيه كندم سلسلة تربسنا شو كان هذه متصرعي تواقي سعره بجقنة البلد
እዞም ዝጨፍጨፉና ከወታደር ነው ሓይሎም ከዘይደምስስናዮም ሓራኹም ዘይንወፅእ ስለ ዝፈልጥ ምስ ሁሉሁ ኢድ ንምሃቡን ክእኹም ዕድል ዘይቱን ክእም ዝብሉ ከም ወታደራት ኢድ ንክተውፅኡ በጢሱ ይሓርጉ ኢድ እሳቶም ናይ አቦኦም ይገብሩ አንሕና ከዓ ናይ አቦና ንገብር ስረናይ ወለድና እዩ ተአምር ሰራሕቲ እዮም ቶም ደቅና ጽብቕት ትግራይ ክትኮን ዝድል ትግራይ ስዒራ ትግራይ ትዕወት ትስዕሩ እውን እስካዕ መጨረሻ ናብ ካልኦት ዜናታትና ክንሰገር ፋሽስቲ አብይ አሕመድ እንደገፍቱን ኣብ ልዕሊ ትካላትን ሰራሕተኛትን ሰብኣዊ ሓገዝ ጽዑቕ ወፍሪ ጸለመን ጸቕጥን ይገብሩ ከም ዘለው ተገሊጹ ፋሽስቲ አብይ ላዕለዎት ሰበስልጣኑን ደገፍቱን ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ዝተዋፈሩ ትካላት ሰራሕተኛታትን ሰብኣዊ ሓገዝ ጽዑቕ ወፍሪ ጸለመ ጸቕጥን ምፍርራሕን ከም ዝፈጸሙ ደኒው ሂማኒቴሪያን ሓቢሩሎም ምክትል ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ሬድዋን ሁሴን ገለ ትካላት ረድኤት ንሕወሓት ኣጽዋርን ዝተፈላለዩ ናውትን ይሕግዝ ኣለዋ ኣብ ልዕሊአን ድማ ተሪር ስጉምቲ ክንወስድ ኢና ክብል ናይ ሓሶት ክሲ ከም ዘቕረበን ከም ዘፈራርሐን ዝሓበረ ጸብጻብ ብዛዕባ እቲ ጉዳይ ዝተሓተቱ ብዙሓት ትካላት ረድኤት እቲ ብሬድዋን ሁሴን ዝቐረበ ክሲ ፈጺሙ ካብ ሓቂ ዝረሓቐ መጸለምታ ከም ዝኾነ ኣፍሊጦም ኣለዉ ትካላት ረድኤት ከም ዝበለ ጠቐነን ኣብ ሕሶ ዝተደረኸ ክሲ ምቕራብ ኣብ ቀረባ ዓመታት ኣብ ዓለም ተሰሚዑ ዘይፈልጥ ሓድሽ ተርእዮ ከም ዝኾነን እቲ ህዝቢ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት ሰብኣዊ ሓገዝ ሕማቕ ስምዒት ክሕድርን ጉድኣት ንኽበጽሕ ዝገብርን ከም ዝኾነ እቲ ዜና ኣመልኪቱሎም ብዘይካዚ ኣብ ልዕሊ ትካላት ሰብኣዊ ሓገዝ ከምዚ ዓይነት ጸለመ ናይ ሓሶት ክስን ጸቕጥን ምግባር ሰራሕተኛታት ረድኤት ሓላፍነቶም ብኣግባቡ ከይዋጹን ኣብ ሓደጋ ናይ ዝርከቡ ወገናት ህይወት ከየድሕኑን እንቅፋት ዝፈጥርን ከም ዝኾነ እቲ ጸብጻብ ኣመልኪቱሎም ፋሽስቲ አብይ ደገፍቱን ኣብ ልዕሊ ትካላት ረድኤት ዝዘርግሕዎም መዕነዊ ፕሮፓጋንዳ ናይ ሕሶት ጸብጻብን መጸለምታን ናብ ትግራይ ሰብኣዊ ሓገዝ ከይኣቱ ዓብይ እንቅፋት ይፈጥር ከም ዘለውን እቲ ዜና ሓቢሩ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ይነዝሖ ዘሎ ሓደገኛ ዝኾነ ዘርኣዊ መልእኽትታት ጃምላዊ ጨፍጫፍ ከይስዕብ ተሰጊእሎ ተባሂሉ ሰራዊት ትግራይ ንፋሽስቲ አብይ አሕመድ ወተሃደራዊ ስዕረት አጎልቢቡ ንከተማ መቐለ ካብ ዝቆጻጸርን ኣብ ጎረቤት ክልላት ዕውታት ዝኾኑ ወፍርታት ምክያድ ካብ ዝጅምረን ኣትሒዙ ፋሽስቲ አብይ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጽዑቕን ተኸታታልን ዘርኣዊ መልእኽትታት ይሕልፍ ከም ዘሎ ካውንስል ኦን ፎሬን ሪሌሽንስ ዝተባሃለ ትካል ኣሜሪካ ኣፍሊጡሎም ፋሽስቲ አብይ ብሓደ ወገን ኣብ ትግራይ ከም ኤሌክትሪክ ዝበሉ ግልጋሎት ከም ዘቋረጸን ሰብኣዊ ሓገዝ ንምምልላስ ዘገልግሉ መሰረተ ልምዓታት ከም ዘዕነወን ብኻልእ ወገን ድማ ጻያይ ካብ ሙሉ ኢትዮጵያ ንምንቃለ ተበገሱ ኢሉ ናብ ህዝቢ ሓደገኛ ዝኾነ መርዛም ዘረባ ከም ዘርግሐ እቲ ትካል ገሊጹሎም ኣብ ካልኦት ሃገራት ከም ዝተርኣየ ድማ እቲ ፋሽስቲ አብይ ዘሕልፎ መልእኽቲ ካብ ትግራይ ወጻኢ ኣብ ዝነብሩ ብኣማኢት ኣሽሓ ዝቁጸሩ ተጋሩ ሰፊሕ ዝኾነ ጃምላዊ ጨፍጫፍ ከስዕብ ከም ዝኽእል ካውንስል ኦን ፎሬን ሪሌሽንስ ስግኣቱ ገሊጹሎም ወዝባና ወረቻ ዘይስቀሎ ድሙቕ ታሪኽ ነወት ድሙቕ እዩ ሕብረና ዘይሓስብ በዘለሎ ሃልዋትናን ድሕንነትናን بقلصمنا قلصمنا زيطوى بحيلي من قد نتحكم عنا صبروا ببلحات نصبروا بعقلي ኣብ መወዳእታም ሓይልታት ወረርቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፈጸምዎ ኩለ መድያዊ ዕንወት ታሪክን መንነትን ህዝቢ ትግራይ ንምጥፋእን ንምስራቕን ዝዓለመ ከም ዝኾነ ተሓቢሩ በርክሊ ሰንተር ዝተባሃለ ማዕኸን መጽናዕቲ ጆርጅ ታውን ዩኒቨርሲቲ ኣብቲ ኣብ ትግራይ ንኣዋርሕ ዝተፈጸመ ኩለ መድያዊ ዘስካሕክሕ ግፍዕታት ትምህርተ ታሪኽን መለለይ መንነትን ህዝቢ ትግራይ ዝኾኑ ከም በዓል ቤተ ክርስቲያን ጽዮን ማርያም ኣኽሱም ገዳም ደብረ ዳሞ ገዳም ዋልድባ መስጊድ አልነጃሽን ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ዓዲግራትን በቶም ሓይልታት ወረርቲ ዕንወት ከም ዝወረዶም ኣመልኪቱሎም
كم أول أبتم تكالات حيوانات أبس أولد زنبرون بأمايد زقصروا تجارو مؤمنان كم زتقتلوا كم زتجرفون كالقوت قفعتات كم زبصحمن كساب ورحي قنبت كل تشحن 13 عام تمرت راح 326 مرحتي حيوانات كم زترشنون اتتكال حابيرو لهم بركلي سنتر زوم حيواناتاوي سفراتات بعلماميت بخبيد برات كم استدبدبون بركت زبلو متكاتا زي ركبهم تاريخاوي حدقتات دما كم زتوسدن مسقلصم እዚ ድማ ሓይልታት ትምክሕቲ ኣምሓራም ነታ መቦቀል ስነ ጽሑፍ ግዕዝ ኦርቶዶክስ ሃይማኖትን ጥንታዊ ታሪኽ ኢትዮጵያን ዝኾነት ኣኽሱም ከም ናይ ባዕሎም ንምውራስ ዘለዎም ባህጊ ንምትግባር ዝተገብረ ፈተነ ከም ዝኾነ ኣገንዚብሎም بأركز زخبركم تملكتنا نلومي زحزنالكم زيناتات أبزي ألا إمنا لنا بخالقوت زعباتات تمليسنا كنقان إنا كساب شعو سلام حلواتنا ندحن النتنا بقلصبنا تقراي تسعر